دی سالگرہ ہئی، لیکن سالگرہ دا پروگرام ہئی پل باگڑ تے۔ پاکستان سرائیکی رائٹر فورم نے اوں سالگرہ دا اہتمام کیتا ہویا ہئی، جیڑھا انہاں سارا کینسل کرا کریں تے اتھاں کوئی شام رکھی ہوئی ہئی امتیاز ساگر سئیں نال۔ تے اینکوں اے وی آکھ سڳدے ہیں کہ انہاں ساکوں ٹائم نہ ݙتا، ساکوں اتھائیں سݙیو۔ واہ، واہ۔ تہاݙیاں محبتاں ہن سئیں۔ بابر سئیں دی جیڑھی سالگرہ ہے، او ہے پاکستان سرائیکی رائٹر فورم دی طرفوں۔ واہ، واہ۔ ماشاءاللہ، مہربانی سئیں۔ ٻہوں ڈھیر مبارکاں سئیں۔ خیر مبارک سئیں۔ خاموش صاحب، سئیں ہن جا محبتاں کہ اے مہر اجمل خاموش سئیں ہݨی او ہستی ہن کہ جیڑھے محبتیں نال یاریں دے اتے قربان تھئے ہوئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مولا سلامت رکھے۔ پتہ نہیں کتنا مصروفیات دے نال سئیں ہݨی کوں ریکویسٹ کیتی تے سئیں ہݨی نہ نہ کیتی۔ سئیں کمال مہربانی سئیں۔ غزل دے کجھ شعر سئیں کہ ایں انوکھی محبت دا ݙر ہے میکوں۔ آہا، آہا۔ ہک تے بھرݨی عمارت دا ݙر ہے میکوں۔ واہ۔ ایں انوکھی محبت دا ݙر ہے میکوں۔ ہک تے بھرݨی عمارت دا ݙر ہے میکوں۔ واہ۔ نظر فرید بودلے سئیں ہن دی نظر شعر کہ وقت کولوں توں پہلے نہ ماریا ونڄے۔ ہائے، ہائے، ہائے۔ یار تیݙی ایں شہرت دا ݙر ہے۔ آہا، آہا، آہا۔ وقت کولوں توں پہلے نہ ماریا ونڄے۔ یار تیݙی ایں شہرت دا ݙر ہے میکوں۔ ساݙے آسیں دے ݙیوے ٻجھا نہ ݙیوے، ایں ہوا دی شرارت دا ݙر ہے میکوں۔ واہ، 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 واہ۔ سر جھکایا نوھی جیڑھا جابر اڳوں۔ سا جی، سر جھکایا نوھی جیڑھا جابر اڳوں، تیݙی بے چنت جرات دا ݙر ہے میکوں۔ کہ حرف آوے نہ کوئی تیݙی دستار تے، حرف آوے نہ کوئی تیݙی دستار تے، ڈھیر ساری شرافت دا ݙر ہے میکوں۔ میکوں تیݙے کولوں ٻیا کوئی خوف نہیں۔ میکوں تیݙے کولوں، سئیں صاحب، میکوں تیݙے کولوں ٻیا کوئی خوف نہیں۔ محترم، تیݙی دولت دا ݙر ہے میکوں۔ کہ وقت وحشی وی ہے تے دغا باز ہے۔ وقت وحشی وی ہے تے دغا باز ہے۔ میݙا زاہد ایں وحشت دا ݙر ہے میکوں۔ ایں انوکھی محبت دا ݙر ہے میکوں۔ بھک تے بھرݨی عمارت دا ݙر ہے۔